السلام علیکم۔ رفیق بلوچ ولا ہک دفعہ تہاݙی خدمت وچ حاضر ہے۔ تے خوش آمدید آہداں سارے دوستاں کوں اپݨے یوٹیوب چینل اشرف رفیق آفیشل تے۔ گزارش ہکو ہے جیڑھا ہمیشہ میں ہر ویڈیو وچ کریندا رہ وینداں، جیڑھے نویں آئے پئے ہو یوٹیوب چینل کوں چا کرو سبسکرائب، جیڑھے کیتی پئے ہو تہاݙی کمال مہربانی۔ میں جیڑھی تہاکوں سٹوری سݨویندا پیاں مجید جنڈو دی، اے حقیقت ہے، ایندے وچ کہیں قسم دا نہ کوڑ ہے نہ کوئی ٻی ڳالھ ہے، کیونکہ میݙے گھر دی ڳالھ ہے جیڑھی تہاکوں میں ݙسیندا ٻیٹھاں۔ جیڑھے دوست نہیں ڄاݨدے ایندے متعلق، میں انہاں کوں آگاہ کریندا پیاں کہ اے جرم دا رستہ ہک عام سدھا سادہ شریف بندہ جو شروع تھی ونڄے، او کیویں اختیار کریندے۔ تے سب توں پہلی ڳالھ اے، اگر کوئی دوست میݙے ابے the history چا کے ݙیکھے، میݙا پیو اینجھا نہایت شریف جوان ہے نا علاقے دے وچ، او اڄ تک میکوں یاد کائے نی، میں چھوٹے کنے وݙا تھیا پیاں، میکوں منہ نالوں کݙاہیں ڳالھ کڈھی ہووے۔ میݙے ابے دی یعنی کہ شرافت دا پورا علاقہ ایں چیز دا ایہو گواہی ݙے سڳدے۔ لیکن اساں آپ حیران ہیں، تھی ویندن جوانیں دے گھر اینجھے مسئلے مسائل، اے کوئی وݙی ڳالھ نہیں۔ لیکن میݙا اہم ٹاپک ہے تہاکوں مجید دے متعلق ݙساوݨ، سو میں او تہاکوں ݙسیندا پیاں اپݨے یوٹیوب چینل دے اتے۔ اور میں تہاکوں جیڑھی ڳالھ ݙسیندا پیاں حقیقت ہے، ایندے وچ کہیں قسم دا کوڑ، فراڈ، رولا رپا کائے نی۔ تے پچھلی ویڈیو وچ تہاکوں میں ݙسائی پیا ہمی، اساں ونڄ کے اینکوں گرفتار کیتا ہئی پہاڑ دے وچ، جو ہن ستے پئے ہن ݙوہیں کٹھے۔ جیڑھا تریجھا بندہ ہئی، بندے تے ترے ہن واردات کرݨ والے، جیڑھا تریجھا ہئی او ہئی معاویہ چکرانی، میرو موری دا پتر، او چوک چرٹے دے اتے پکڑیا ونڄ کے۔ تے اتھائیں او بندہ پہلے پہلے گرفتار تھی ڳیا۔ جیڑھے ٻئے ݙو ہن، او ݙوہیں ٻاہر ہن۔ ہک تاں ہئی ساݙا بھرا مجید، ہک ہئی ٻیا بندہ جیڑھا ہئی مجید، تے اے اتھائیں پہاڑ ڳیا پیا ہئی۔ جیڑھا اوندے کتے ݙوجھا بندہ ستا پیا ہئی، او ہݨ وی ڈھکیا پئے جیل دے وچ۔ سو مجید مر ڳیا۔ تے اساں تاں اینکوں کیتا ہئی گرفتار، گرفتار جو کیتا ہئی، میں بھرا کوں اپݨے وݙے کوں آکھیا کہ اینکوں توں اپݨے نال ٻلہا موٹر سائیکل تے اینکوں گھن ڄل۔ سو میݙے کٹھے نہ ٻلہا، متاں میݙے کٹھے حرکتاں کرے، کوئی کشک کرے، کیونکہ اے جیڑھا نقصان کیتی کھڑے تے دماغ وچ پتہ نہیں کیا خیالات چلدے پئے ہوسن۔ سو پاگل پن ہے، اے تے مکمل پاگل ہن، فارغ ہن، انہاں کوں کہیں قسم دا نہ دماغ ہے، نہ سوچ سڳدے ہن، برین واش تھئے پئے ہن۔ اے تاں یقین منو برین واش تھئے پئے ہن۔ میں ایں ڳالھ دے کنے ذرا وی نہیں ہٹ سڳدا کہ اے ڳالھ کوڑ ہووے۔ سو ادا اوں میݙے بھرا رلایا، ساݙے دیہات وچ ہک گھر ہئی، ہک ساݙا شہر وچ گھر ہئی، ٻیا ہک دیہات وچ گھر ہئی، اونکوں رلا کے اتھائیں گھن ڳیا۔ شام دے ٹائم اساں یعنی کہ کوئی جتنا چھوٹا موٹا ساݙا تعلق واسطہ ہئی، اونکوں استعمال کر کے اساں اونکوں حوالہ پولیس کر ݙتے، مجید کوں۔ سو اساں کہ اے ہیوے، ایندا انویسٹیگیشن کرو، ساݙے کنے ایندا آئیڈینٹیفکیشن کیتے صرف اور صرف ایندی شناختی کارڈ ہے جو کہ اے ہیوے۔ اساں شناختی کارڈ انہاں دے حوالے پولیس تے کر ݙتا۔ سو اینکوں چا ڳئے پولیس والے اپݨے مرضی تے ایندے اتے کیس بݨائے، پچھوں ایندے FIR جیڑھی کشا لکھی نے ساکوں کوئی پتہ کوئی نہیں، اساں کہیں نسے ڳئے، نہ کہیں ڳئے اساں ایندے پارت سفارش کیتے، نہ کوئی اساں ایندی وکالت کیتے ڳئے۔ یقین منو اساں، کیونکہ ساکوں مستقبل اڳوں ٻہوں خطرناک نظردا پیا۔ جے ٻاہروں آوے تاں اساں سوچی پئے اگر جے اندے ٻاہروں اے ٻہوں خطرناک رنگ اختیار کر ویسی، کیونکہ ساکوں پتہ ہئی اے پچھوں کنے برین واش تھیا پئے، ہݨ ساݙے کنے کھڑݨا نہیں۔ سو فائنلی او مجید تھی ڳیا پولیس دے حوالے، او ݙوجھا بندہ جیڑھا ہئی او ہی گرفتار تھی ڳیا۔ اوندے ہی ورثا اونکوں پولیس دے حوالے کر ݙتے۔ تریہے دے تریہے جیڑھے ملزم ہن، اے ہݨ پولیس دے حوالے تھی ڳئن۔ انہیں دے اتے FIR بݨے، FIR قتل دا بݨے۔ پرلا جیڑھا مقتول ہن، اوندے ورثا ہن، او شودے نہایت غریب، سدھے سادے شریف ہن، او نہ کر سڳدے ہن قتل دی پیروی، کیونکہ پاکستان دے وچ، پاکستان دے قانون وچ انصاف ہوندا، جے نظام ہوندا، تاں خدا دی قسم ہے، اتنا گڑبڑ، اتنا مصیبتاں پیدا نہ تھی ویندن۔ او شودے کنے اتنا کائے نہ ہئی دھن دولت جو ݙیوے ہا پولیس والے کوں 2-4 لکھ، تاں او اپݨے پتر دے ایں قتل دے پرچے کوں مضبوطی دے طریقے نال ٻدھواوے ہا۔ او شودے کنے نہیں تھیا یا اوندے جیڑھے ورثا ہن، او غریب ہن، او نہیں کر سڳے۔ سو انہیں دے اتے تھاݨے دے وچوں نرمی تھئی ہے، بھاویں عدالت دے وچوں نرمی تھئی ہے، جیڑھی کشے تھئے، انہیں دا ساکوں آہدے رہ ڳئن وکیل ہائر کرو تے یہ کرو تے وہ کرو۔ اساں کہ ساݙے کنے وی ہستی کائے نہیں، اساں ہی غریب ہیسے، ساݙے کنے وکیلاں شکیلاں نہیں رکھیندے۔ سر کھاوے اپݨا، پیا رہ ونڄے اندروں جیل وچ۔ ساݙا ایہا شوق ہے 8-10 سال ہی پیا رہ ونڄے، جیویں تھیسی بعد وچ جیڑھا کم تھیسی، فیصلہ تھیسی یا جیڑھی کشے تھیسی تھیسی، فی الحال ہی پیا رہ ونڄے۔ سو دا وقت گزردا رہ ڳیا، انہیں the case عدالت وچ لڳے نہ، انہیں مجید دے کیتے گورنمنٹ دا جیڑھا ایہو ہئی وکیل ہئی، اوہو کھڑا کیتے عدالت نے آپ۔ آپ عدالت دے طرفوں دے خاطر حکومت سرکاری وکیل ہئی، اساں وکیل کائے نہ کھڑا کیتی پئے سے۔ سو او ترنہائیں بندے کم عمر ہن، شناختی کارڈ ترنہائیں دے بݨے پئے ہن، ترنہائیں ہن کم عمر، او کم عمری دا فائدہ چا کے عدالت نے ترنہائیں دے ترنہائیں کوں باعزت بری کر ݙتے۔ 2 سال صرف ڈھکے رہ ڳئے، 2 سال تک انہاں the case چلدا رہ ڳیا، 2 سال دے اندر اندر انہاں دا فیصلہ آیا عدالت دا کہ کم سن انہاں کوں بری کر ݙیو۔ سو قتل پرلے شودے دا زہ ڳیا۔ اے جو ہن جو مجید خان چھٹے، مجید خان چھٹے جو گھر آئے، ایندا پہلا پہلا حرکت کیا ہے 2 سال دے بعد، انشاءاللہ تہاکوں میں اڳلی ویڈیو دے وچ ایندے متعلق پورا پورا ݙسیساں۔ تے اے ہݨ کیونکہ ایں اڳوں سنسنی خیز ڳالھیں ہن، بالکل اتنا ٹینشن زدہ نظام، اڳوں سٹوری ہے، میݙا اپݨا وی ذہن طریقے نال ٹھیک ٹھیک کم نہیں کریندا پیا جو میں تہاکوں کیویں سݨواواں، لیکن تہاݙی بھرپور فرمائش دے اتے میں تہاکوں اے سمجھو اپݨے گھر دی سٹوری ݙیندا پیا۔ سو خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ میݙی اے ویڈیو کہیں نوجوان تک پڄے ہی سہی، میں اوکوں ایہو نصیحت آکھݨ چاہنداں، کوئی وی اگر ایں بارے سوچیندا پئے کہ میں کہیں کرمنل ایکٹیویٹی اچ قدم رکھ کے سوکھا رہ سڳداں، اے اوندی صرف وہم ہے، اوندی گمان ہے، حقیقت ایں نہیں۔ جیڑھا ایں پاسے ویندے پئن، اوندا پورے دا پورا خاندان تباہ تھیندا پئے، اجڑدا پئے۔ انہاں دے گھر میں تہاکوں اے آہداں، میں روٹی دے لالے پئے ویندن انہاں کوں۔ سو بالکل ایں بارے کوئی نوجوان نہ سوچے، چاہے جینجھے حالات وی ہن، حالات دا مقابلہ کرݨ اوندا حل اے ہے، مشقت، محنت، مزدوری۔ اڄ دا ݙینہوار جیویں، کل دا ݙینہوار ایویں نہ ہوسی۔ اللہ دے اتے اگر پختہ یقین ہووے تاں تہاݙی۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، ملسوں ٻی ویڈیو وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔